اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پنهنجا ويري ڊراما جي ايندڙ نئين ايپيسوڊز ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا حسينا بيگم جي چوڻ تي جابر وڏيري چاڪر خان کي ختم ڪري ڇڏيندو ڇا چاڪر خان کي سڄي حقيقت ٻڌائيندو ڇا ساول خان جي ڳالهين تي وڏيرو چاڪر خان اعتبار ڪندو انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جيئن هر ايندڙ نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين با وقتن پهچي سگهي دوستو هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف جيئن ته ميگا سوپ سيريل پنهنجا ويري ڊراما جي ايندڙ نئين ايپيسوڊس ۾ توهان ڏسندو ته رونڊو رونڊو جيڪو آهي سو وڏي چاڪر خان کي سڄي حقيقت ٻڌائڻ جي ڪوشش ڪئي. حسينا بيگم خان پهريائين جيڪو آهي سو عاشق هيو وڏي ٽائيم کان اها ڳالهه لڪل هئي جڏهن تنهنجي بابا توڪل خان جي شادي ئي ڪونه ٿي هئي انهي کان به اڳ جي اها ڳالهه آهي. چوندو جيڪڏهن چاڪر خان مون کي مارڻ جي ڪوشش ڪئي ته مان هن کي سڄي حقيقت ٻڌائي ڇڏيندم. ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته هو ساول ان وڏيري چاڪر خان کي سڄي حقيقت ٻڌائيندو، پوء به چاڪر خان هن تي اعتبار ڪونه ڪندو، هن کي چوندو تون ڪوڙو آهين، تون ئي جيڪو آهي سو منهنجي بابا جو قاتل آهين ۽ تون ئي منهنجي ڀاء جو به قاتل آهين، تون سڄي حقيقت لڪائين ٿو، هڪ ڪوڙ لڪائڻ لاء ٻيا هزارين ڪوڙ آڻين ٿو، ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته جابر خر دماغ کي جيڪو آهي سو حسينا بيگم ڏٽا ڏيندي ۽ هن کي چوندي ته تون چاڪر خان کي ختم ڪري ڇڏ بهرحال اهو سپنو انهن جو ڪڏهن به پورو ڪونه ٿيندو ڇو جو چاڪر خان وڏو هوشيار ماڻهو آهي ۽ توهان کي اڳتي تمام خوبصورت سين ڏسڻ وٽان ملندا دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري پنهنجو قيمتي راء ڪومينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا ڏيندا اسان کي اجازت رکندا پنهنجو خيال الله حافظ thanks for the watching Javed Ali Jalalani.